Bonjour à tous et bienvenue sur ma chaîne Edith Historian, j'espère que vous allez bien. Aujourd'hui je vais vous montrer comment ganacher un grand gâteau très haut et surtout comment obtenir un lissage parfait. سلام عيدكم مبروك مرحبا بكم معايا في القناة نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم راح نديروا مع بعض الوصفة تاع غاناش نديروا خليط من الشوكولاتة السوداء والشوكولاتة بالحليب وراح نوريكم كيفاش راح نغطوا الكاطو تاعنا كيفاش غادي نديروا له الغاناش اللي وجدناها وسيرتو الكاطو كيكون عندكم هكذا كبير ويكون عالي. Voilà, ce gâteau, je ne vais pas le couvrir avec la pâte à sucre. Du coup, au lieu de faire une ganache au chocolat noir, je vais faire un mélange chocolat noir et chocolat au lait. Comme ça, elle sera un peu sucrée. Pour couvrir un gâteau qui fait 20 cm de diamètre et 20 cm d'auteur, on aura besoin de 600 g de chocolat noir, 600 g de chocolat au lait et 540 ml de crème fraîche liquide entière à 30% de matière grasse. Par contre, si vous avez un petit gâteau, vous pouvez diviser les ingrédients en deux. Vous mettez juste 400 g de chocolat noir, 400 g de chocolat au lait et 360 ml de crème fraîche liquide entière. Voilà, بالنسبة للمقادير هنا الكيكة تاعي فيها 20 سنتيمتر في القطر و20 سنتيمتر في العلو ولا في الطول. راح نحتاج في هذه الغاناش 600 غرام تاع شوكولا سوداء تاع الحلويات و600 غرام شوكولاته بالحليب وعندي هنايا 540 مليلتر تاع كريمه سائله كامله الدسم فيها 30% مواد دسمه. وهنا اللي الحبه تاعها تاع الكاطو تكون صغيره تقدر دير غير 400 غرام تاع شوكولا سوداء و400 تاع شوكولا بالحليب ودير 360 تاع كريمه. ولي صغيره تاني قل من هكذا تقدر تقسم المقادير على زوج. راح نخلي لكم كاع هادو المقادير في صندوق الوصف. Voilà, je pèse mon chocolat. هنا راني نوزن في الشوكولا. Je coupe mon chocolat en petits morceaux. وهنا راني نكسر في الشوكولاته تاعي. Et maintenant je verse ma crème fraîche liquide sur mes morceaux de chocolat. Et je place mon bol au micro-ondes pour faire fondre le chocolat. Alors pour le micro-ondes, il faut le programmer par tranche de 30 secondes, il ne faut pas dépasser. Et à la fin de 30 secondes, à chaque fois, il faut vérifier si votre chocolat est fondu ou pas. Sinon, vous pouvez placer directement votre bol sur un bain-marie pour faire fondre le chocolat. Voilà, هنا كيما كتشوفوا معايا فرغت الكريمه السائله على الشوكولا قطعتها هكذاك المكعبات الصغار. انا هنا حندوبها في الميكرووند راح نديرها غير 30 ثانيه كل مره حتى تذوب لي كاع الشوكولا تاعي. كل خطره نخرجها نخلط ونعاود نردها حتى تذوب لي. هنايا تقدروا كاع هاد الزلافه تاعكم ولا البول تاعكم ديروه على حمام مائي غير ما تخلوش هنايا الماء ولا البخار يدخل له هذا مكان حتى تذوب لكم كاع. Alors je viens de sortir mon bol du micro-ondes et à l'aide d'une cuillère je vais continuer à mélanger comme ça si il y a un morceau il va bien fondre. Voilà كما كتشوفوا هنايا خرج الزلافه تاعي من الميكرووند. كما قلت لكم تقدروا ديروها في حمام مائي تعطيكم نفس النتيجه. ونخلط غايه هكذا باش الكريمه تاعي تدخل لي غايه في الشوكولا. وثاني الا كان باقي لي مورسو صغير تاع شوكولا ما دابش راح يذوب لي بهذه المرحله. Et pour être sûr qu'il me reste plus de morceaux de chocolat, je vais essayer de mixer mon mélange avec un mixeur à bras. Par contre, si vous n'avez pas le même mixeur, vous pouvez passer votre chocolat directement liquide au tamis. هنا كما شفتوا في الفيديو هنايا ديت ميكسر تاع اليد وخلطت غايه هكذا باش لا كان بقات لي قطعه تاع الشوكولاته راح تذوب لي. وهنايا ثاني حاجه وحده اللي ما عندهاش هذا الميكسر كيش نقولوا حنايا تفوت هذه الشوكولاته تاعها في الصفايه تصفيها هكذا باش تاكد بلي ما كاش عندها مورسو. وهنا راح نخليها نغطيها ونخليها في درجه حراره الغرفه حتى تشد روحها. Alors je laisse le chocolat refroidir à une température ambiante. Voilà, vous avez vu là, j'ai filmé le bol et puis je vais le laisser sur la table. Voilà, ma ganache elle est prête. Là, je viens de sortir mon gâteau qui est déjà monté, il était placé au frais pendant quelques heures. هنا بعد ما الكناش تاعنا بردت خرجت الكيكه من الثلاجه. هنا بالنسبه للكيكه كيفاش عمرتها وكاع راح نديكم فيديو واحد يكون وحده مفصل. وهنايا بالنسبه للكيكه هذا مولي كيك درتها معكم في القناه حنخلي لكم الرابط تاع المولي كيك. هذا مولي كيك بالشوكولاته وان شاء الله يا ربي غير نلقى شويه تاع وقت راح ندير المونتاج
تاع الفيديو تاع الجينواز العاديه الطبيعيه. الفيديو راني مصورته غير ما لقيتش الوقت باش نحطه، راح نحطها لكم ان شاء الله في القناه هكذا باش تستفادوا منه. اي بور لو مونتاج دو مون غاتو جي بيزوان دان بلا تورنون. انا نحتاج هذا القرص الذهبي اللي فيه نفس القطر تاع الكيكه 20 سنتيمتر. Voilà, j'ai besoin d'un disque normal, les disques qu'on achète habituellement. Il fait le même diamètre du gâteau, il fait 20 cm. Voilà, et pour la ganache, vous pouvez utiliser des disques en plexiglas. Par contre, si vous n'avez pas, vous pouvez utiliser des disques en carton. Je vais vous montrer, moi je vais faire avec le carton cette fois-ci, pour vous montrer que c'est possible de faire la ganache avec. هنا اللي عندها هادو الأقراص هادو الشفافين تخدم بهم الجاناش تاعها، واللي ما عندهاش راح نوري لها هكذا بالكرتون، تقص هكذا كرتون عادي يكون شويه خشين، تمقصهم ودير بيهم. Voilà, sur un carton, je dessine un cercle de 21 cm. Du coup, si vous avez un gâteau qui fait 20 cm, il faut découper un cercle de 21 cm. أنا هنايا في كرتون نورمال رسمت دائرة القطر تاعها 21 سم. هنا زيدت 1 سم على قطر الكيكة. Voilà, je viens de poser une petite quantité de ganache sur mon gâteau. Puis je dépose le disque en carton qui fait le même diamètre du gâteau sur la ganache. هنا حطيت كميه من الجاناش على الجاتو تاعي، وفوق الجاناش تاعي راح نحط هذا باش تلصق ليه هذا الديسك اللي من عادي تاع الجاتويات، اللي القطر تاعه راح يكون نفس قطر الكيكه. هنايا الكيكه تاعي فيها 20 سنتيمتر، هو ثاني القطر تاعي 20 سنتيمتر. Et là j'ai pris un peu de ganache que j'ai posé sur mon plateau tournant, que j'ai déposé par-dessus mon disque en carton que j'ai coupé de 21 cm. Et j'ai remis une petite noisette de ganache par-dessus. 21 cm اللي كبير على الكيكه ب 1 سم. هنا كيما شفتوا في المقطع اللي قبل هذا اديت هذا الصحن تاعي لي دور اللي حيعاوني بزاف في المونتاج، حطيت فوقه كميه قليله تاع الغاناش. وقلبت الكاطو تاعي كما كتشوفوا هنايا. هذه هي دوك هنا راح نوضع كميه تكون معتبره من الغاناش واللي راح تكون الوجه تاع الكيكه تاعنا، وراح نسيي نملسها بهذا الاداه بهذه السباتول. Maintenant je suis en train de mettre une bonne couche sur le haut de mon gâteau de ganache. Je vais mettre une bonne quantité. Et une fois que je lisse la ganache, je dépose le deuxième disque que j'ai coupé en carton qui fait 21 cm de diamètre sur la ganache. Je vais essayer de faire une petite pression pour que ça colle bien. هنايا غير تليسوا هذيك الكميه تاع الغاناش تاعكم، تحطوا كما قلت لكم كميه معتبره لاخاطش هذا هو الوجه تاعها. تدوا هذاك الكرتون الزاوج اللي ما قصتوه اللي فيه 21 سنتيمتر وتحطوه فوق الكيكه تاعكم. Maintenant je vais placer mon gâteau soit au frais ou au congélateur pendant juste quelques minutes. Comme ça mes disques vont bien coller sur la ganache. Après ils vont pas bouger pendant le montage du gâteau. وتدخلوا الكيكه تاعكم كيما راها هكذا للمجمد ولا الثلاجه بضع ثواني هكذا. هذوك الكراطين اللي درتهم يلصقوا لكم غايه مع الغاناش. وهنا حندي ثاني كميه صغيره ثاني واحده اخرى قد مغرف صغيره تاع الغاناش، وراح نحطها فوق الكرتون الاول اللي راح يكون من تحت، ونحط فوقهم كاع الكيكه هكذا باش تلصق لنا. Voilà, ici j'ai une spatule à angle droit que je vais positionner pour voir si le disque du haut et le disque du bas qui sont bien sur la même ligne perpendiculaire. هنايا ديت هذه الأداة. اللي ما عندهاش هذه الأداة تقدر تستعمل الكوس عادي، الكوس تاع القرايه تاع المدرسه، وتحطوا هذاك الكوس تاعكم هكذا بطريقه عموديه. الى قل هذاك الكرتون تاع الفوق وتاع التحت يكونوا يمسوا هذه الأداة ولا الكوس، ويكونوا تاني في نفس المستوى. Voilà, et maintenant je vais commencer à ganacher le gâteau. Voilà, c'est ça ma ganache. On dirait une pâte à tartiner. ودوك راح نبدا نغطي في الكيكه تاعي. الغاناش اللي قلها تكون بهذا القوام. هنا تحسبوها كيما تاع الغاناش تاع الطاله كيما النوتيلا ولا تكون هذاك القوام تاعها. وهنا بالظهر تاع المغرف وراح نعمر، ولا اللي عندها تاني سباتشول هذيك تاع السيليكون تاني تعمر بها. المهم هنا عمروا غايه كيما كتشوفوا. بديت من الفوق نعمر كاع من الفوق ومن بعد نزيد من التحت. ديروا كميه كبيره لاخاطش من بعد غادي تقلعوا كاع الزوائد بهذيك لا سباتول ولا بالكوس. Voilà, avec le dos du cuillère ou une spatule, on va commencer à remplir le haut d'abord du gâteau. Là, je suis en train de mettre une bonne couche de ganache.
Ah, je vais faire tout le haut du gâteau puis le bas. Il faut mettre une bonne couche pour éviter de repasser à chaque fois derrière. De toute façon, on va enlever l'excès avec la spatule. Voilà, maintenant à l'aide de la spatule, je vais enlever l'excédent de la ganache. Je vais faire le tour du gâteau. Et une fois que je finis le tour, je vais combler toutes les petits espaces qui restent creux. Je vais les remplir avec la ganache. فوالا هنايا غير ديروا التور تاع الكاطو تاعكم كاع بالغاناش. تدو هذه سباتول ولا الاداه ولا تدو الكوس اللي قلت لكم عليه وتسيو تقلعوا الغاناش للزياده. ومن بعد تملؤوا هذو الفراغات كما راني درت معكم كلشي راه باين في الفيديو. Voilà, si votre ganache elle durcit, vous pouvez la passer juste quelques secondes au micro-ondes ou sur un bain-marie. هنايا خطرات قبل ما نكملوا الكاطو الكاناش تاعنا ولا الكاناش تاعكم راح تجمد لكم شويه. ننصحكم ديروها فوق حمام مائي غير باش تطلق روحها شويه وتكملوا الكلاصاج تاعكم. Voilà, franchement avec les disques comme ça en carton ou les disques en plexiglas, on gagne beaucoup du temps pour ganacher un gâteau, surtout si c'est un gâteau haut comme le mien. وننصحكم اللي يكون عندها كاطو هكذا طويل كيما تاعي وكبير دير هذه الطريقه تربح بزاف الوقت فيها. واللي عندها الامكانيات وتقدر تشري هذوك لي ديسك تاع بليكسيغلاس تشريهم. وهذه الطريقه تقدروا تستخدموها للتغليف تاع اي كيكه ماشي شرط تكون بالغاناش قادره تكون كريمه الزبده ولا كريمه تاع الشونتي ولا اي كريمه. Pour les personnes qui font beaucoup de gâteaux, je vous conseille d'acheter des disques en plexiglas. Par contre, pour les personnes qui font assez rarement des gâteaux, vous pouvez faire la même méthode que moi. Vous pouvez utiliser juste des cartons comme j'ai fait, ça marche très bien aussi. Voilà, juste un petit conseil, si vous voulez avoir un lissage parfait, il faut tremper votre spatule dans de l'eau bouillante. Puis il faut bien essuyer votre spatule et vous laissez votre gâteau. هنا نصيحه غير باش يكون عندكم هذا الليساج اللي يكون كي نقولوا حنايا رطب يكون متساوي. هذه الاداه تاعكم دخلوها في الماء يكون مغلي يكون طابخ، دخلوها وخرجوها منه ومسحوها غايه وفوتوا بها على الكيكات تاعكم. ديروا بها كاع الليساج كيما كنتو ديروا من قبل على الكيكات تاعكم. وغير تكملوا دخلوا الكاطو تاعكم ولا الكيكات تاعكم للثلاجه لمده 5 ساعات على الاقل. 5 ساعات خلوها في الثلاجه هكذا تشد روحها قبل ما تكملوا الديكور ولا تغلفوها بعجينه السكر. انا هنا ماشي راح نغلفها بعجينه السكر بصح راح ندير ديكور خفيف فيها. بصح نوعدكم ان شاء الله راح نحط لكم فيديو كيف باش نوريكم كيفاش نغلفوا بالعجينه تاع السكر. Une fois que je passe ma spatule où je finis le lissage, je place mon gâteau au frais pendant au moins 5 heures. Voilà, le lendemain, parce que moi j'ai ganaché mon gâteau la veille, le lendemain j'ai sorti mon gâteau du frais. انا هنايا هذاك الكاناش درتها لكم في الليل، درتها في الليل وللغدوه خرجت الحبه تاعي تاع الكاطو من الثلاجه كما راكم تشوفوا قلبتها على الصحن تاع التقديم. Juste il faut y aller doucement quand vous tournez votre gâteau sur votre plat de présentation. Là je vais enlever le premier disque en carton. هنا كي تقلبوه غير بشويه مع الحبه تاعكم باسكو كيما هكذا تعرفوا يكون هذا النوع من الكيكات يكون ثقيل كيما تاعي كانت ثقيله بزاف. وهنا راح نقلع الكرتون الاول القرص اللي صنعته بالكرتون الاول وراح نعاود نقلبها تاني على الصحن باش نقلع الزاوج. Maintenant je vais enlever le deuxième carton. Je vais retourner mon gâteau aussi. Pareil, il faut y aller doucement. Juste, je viens de me rappeler, en fait, j'ai oublié tout à l'heure de vous parler de ça. Moi, ici, mes cartons, en fait, une fois que j'ai coupé les cercles, voilà, j'ai scotché mes cartons avec un scotch transparent. Puis, j'ai filmé les disques avec un film alimentaire. هنايا نسيت باش نقول لكم قبيله هنايا كيما قصت هذوك الاقراص اللي صنعتهم بالكرتون العادي درت لهم سكوتش يكون شفاف السكوتش تاعنا نورمال ومن بعدها غلفتهم بالفيلم الغذائي.
هذاك الفيلم الغذائي شوفوا كيما نقلع دروك يعاون غايه. Voilà, j'avais quelques creux ou quelques trous sur la surface. Maintenant, je vais essayer de mettre une petite couche de ganache pour faire un même niveau. هنايا كي قلعت هذاك الفيلم الغذائي تاعنا كيما كنت تشوف في المقطع اللي قبل هذا، كان عندنا شغل الثقوب، كان شويه هكذاك. المهم راح نعمروهم ونزيدوا شويه تاع الكناش اللي كان هاد الكناش تاعي تاع بقات تاع الليل ثاني ذوبتها في حمام مائي، وزدت كناش هنا كميه منها ونسي نديرها كاع مستوى واحد ونليسيها كيما راكم تشوفوا. وهنا بالسكين راح نسي نقلع هاد الزوائد، نقلعهم هكذا باش تجيني السطح كاع مستوى واحد. Pour la décoration de ce gâteau, je vais faire une décoration simple. Ici, je ne vais pas le couvrir avec la pâte à sucre. Je vais essayer de faire une vidéo à part pour vous expliquer comment on couvre un gâteau avec la pâte à sucre. Du coup, pour ma décoration, j'ai préparé quelques motifs avec 10 moules en silicone en chocolat. انا حندير ديكور خفيف كيما قلت لكم، راح ندير لكم ان شاء الله من بعد كيفاش نغلفوا بعجينه السكر. هنايا الهدف تاعي كنت باغي غير نوريكم كيفاش نديروا الكاناش تاع الشوكولا. Ici je vais mettre une petite couche de Crisco sur mon gâteau juste pour avoir quelques reflets sur la ganache. هنا ديت كميه قليله من هذا الكريسكو ولا هذا السمن النباتي تاع الحلويات، وراح نديرها فوق هذا فوق الحبه تاعنا تاع الكاطو غير باش نخرجها هكذاك شويه تبري. هذا اللي نوضعوه قبل ما نوضعوا عجينه السكر، هذا اللي نطلوه فوق الحبه تاعنا تاع الكاطو قبل ما نوضعوا عجينه السكر. وهنا اللي ما عندهاش هذا تقدر تعوضه بالسمن، السمن عادي تطلي فوقها ويخرجوا لها هذاك اللي فيه، ما تكثروش منه برك. Voilà, le lissage de mon gâteau est fait. Donc pour ça, il n'y a pas vraiment de secret pour avoir un beau lissage bien net. Il faut juste avoir de la patience. Pour décorer le gâteau, je vais faire le drip. Ici, j'ai 100 g de chocolat noir que j'ai fait fondre au bain-marie avec 50 ml de crème fraîche liquide. هنا عندي 100 غرام تاع شوكولاته سوداء اللي ذوبتها على حمام مائي مع 50 ملل تاع كريمه سائله وتكون فيها 30% مواد دسمه. Voilà, il y a la petite cuillère ou une poche à douille. On essaie de faire le drip. Voilà, on met une petite quantité de chocolat. On verse une petite quantité sur les bords du gâteau. هنا غير ملعقه صغيره نسي ندير فيها هذيك الدموع دمعات. وهنا هذوك الدمعات راني نسي نبتسل فيهم. هنا ديت غير شويه تاع اللون الذهبي الغذائي ودرت فيه شويه تاع مركز تاع الليم اللي يكون شويه فيه جيك الزيت، اللي يكون فيه شويه النوع تاع جيك الزيت. خلطتهم هنا ما كثرتش اللون الذهبي، بغيت غير هكذا يجوني كلكو رفلي ما يجونيش ثقال. اللي بغات يجي اللون غامق تكثر الغبره تاع الذهبي وراني نلون فيه دوك الدمعات. Voilà, ici j'ai une petite décoration que j'ai préparée en avance. Je l'ai fait sans sucre isomalte. On va faire une vidéo à part aussi. هنا هذا الديكور راح نوضع لكم فيديو نوري لكم فيه، هذا بدون سكر تاع الايزومالت. Je vais continuer la décoration. Comme je disais tout à l'heure, la décoration vous la faites à votre goût. Moi vraiment le but c'était pour vous montrer comment on fait la ganache au chocolat ou comment ganacher un gâteau. الديكور كل وحده والذوق تاعها. انا الهدف تاعي من الفيديو كان غير باش نوري لكم كيفاش نديروا الغاناش بالشوكولا بهذوك الاقراص اللي صنعناهم تاع الكرتون. والديكور راح يكون ديكور خفيف. Et voilà, c'était ma vidéo d'aujourd'hui. J'espère qu'elle vous aura plu. Si c'est le cas, n'hésitez pas de liker la vidéo et de la partager avec vos proches et vos amis. هذا هو الفيديو تاعي تاع اليوم، نتمنى ان شاء الله يكون عجبكم. نتلاقوا المره القادمه مع فيديو جديد ووصفه جديده. السلام.